کرونا وائرس ءِ سبب ءَ تربت ءَ ہم لاک ڈاؤن برجاہ ایں ءُ دفعہ 144 نافذ العمل ایں۔ بلے بے نظیر انکم سپورٹ ءُ احساس ایمرجنسی پروگرام ءِ زرانی گرگ ءِ واستہ تربت ءِ ہر جاہ ءَ مچی ءُ میڑی ایں۔ زرانی گرگ ءِ واستہ زالبول جنجالانی آماچ اَنت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرپراز شاہ ءِ رپورٹ ءَ۔ ملک ءِ اے دگہ دمگانی وڑا بلوچستان ءَ ہم لاک ڈاؤن برجاہ اِنت، دفعہ 144 لگتگ۔ مسجد ءُ دگہ جاگہاں چار یا پنچ مردم ءِ یک جاگہ اوشتگ ءِ سرا پابندی اِنت، بلے ادا لٹ ءَ بجنت، لٹ زمین ءَ نہ کپیت۔ دفعہ 144 عوام ءَ لگتمال کتگ یا انتظامیہ ءَ؟ اے حوالہ ءَ انتظامیہ ءُ عوام ءَ جست کنیں، اے بابت ءَ چی گوشنت؟ ادا احساس پروگرام ءَ گوشی پیسہ ملگا یا نا، لتینا رستا، لتینا نرستا، انو قدگینا گرمے سرا جنین بزگاں لوگ یلہ داتگا، جاگہ یلہ داتگا، انچو رشیں، انچو رشیں، رشی کر پابندی ایں، گڑا ادا چیا رشیں؟ بایدیں ادا رش مبیت نا، سہولت سرا لینے سرا بکن، یک یک مردمے بگوازینی۔ اے گرم ءُ ترندیں موسم ءَ گریب ءُ نیزگاریں زالبول پہ وتی زرانی گرگ ءِ ہاترا سڑکانی سرا گوں وتی تپلی چکاں در پہ در ءُ جنجالانی آماچ اَنت۔ اے بابت ءَ زالبولاں گوشت۔ مارا ہچ نیت ءَ، نہ مارا زر رو دیاں، نہ ما راس رو دیاں۔ ما گریب، ما کشتا کپتگاں، ما بزگاں، ما گژنگا سجیا کپتا، حیران ما۔ مرچی ما شمے واد ما دگا، مئے عزت ءَ بکرے، ما شدیکا، ما گژنگا، کسان کسانیں زہگا ما مرتگاں ہیراں۔ وسر وامد نشتگاں، وانڈی چوک یلہ داتا، کار بند کتا، دکان بند کتا، نہ ما راشن، نہ چیزی، ہمے زر نہ مار نہ دیا۔ ہمے زر نہ دیا، پہ پیسے، پیسے کدا کاٹا، پہ نکرا سر دیا، تے پنچ شش کس دا نشتا نو۔ وسر زہر کو شتا کہ پدا بازار بیائے۔ ما ایچو غریب کو باڑا بتا داتو کنا۔ بے نظیر انکم سپورٹ بینک ءِ تربت ءِ کارمستر سید جان ءَ گوشت۔ انشاءاللہ ما دیگا کمو نیٹ ایشو بوتگ، نیٹ سلو، پرچا کہ پنچ شش ڈیوائس دے بوتگ، یکے ڈیوائس، شش ہفتیں ڈیوائس، مطلب یکے نیٹ چلت نہ کنگا۔ نو ہمشے لتے مردم ما شفٹ کو، لتے دکان کار کن، لتے آ کیمپ کار کن، لتے آ کیمپ نو شفٹ کن، نو انشاءاللہ کار شروع ہوگا۔ ڈی سی کیچ محمد الیاس کبزئی ءَ اے بابت ءَ گوشت۔ اچھا، بالکل آپ نے بجا فرمایا کہ صبح سے اس میں انتظامات کے تھوڑا سا فقدان تھا اور کافی جگہوں پہ رش کا بھیڑ زیادہ لگا ہوا تھا۔ میں آپ کو یہ بتاتا چلوں کہ ڈسٹرکٹ کیچ میں جو 3 اور 4G کی فیسلٹی نہیں ہے، اس وجہ سے ہم کافی مشکلات کا شکار۔ جب چار مشینیں ہم نے لگائیں، کام کرنا شروع کیا تو انٹرنیٹ بالکل بلاک ہو گیا، بند ہو گیا، شروع ہو، DSL کے تھرو نہیں ہو رہا تھا۔ پھر ہم نے دوبارہ یہ کمپلین لانچ کی اپنی فیڈرل میں، وہاں سے ہمیں جو ہے نا اپروول پھر مل گئی کہ ہم 14 ڈفرنٹ پوائنٹس پہ پھر ہم یہ لوکیشن کھولے اور وہ ہم نے 14 ڈفرنٹ پوائنٹس پہ ابھی اپنے سٹی کے ایریاز میں ہم نے پوائنٹس کھول دیے ہیں۔ انشاءاللہ ابھی یہ بھیڑ دوبارہ نہیں مچے گا۔ اے زالبولاں گوشت، ما کیچ ءِ جتا جتائیں دمگاں چہ اتکگیں، بے نظیر انکم سپورٹ ءُ احساس پروگرام ءِ زرانی گرگ ءَ، بلے ادا ہچ آسراتی نیست۔ باید انت مارا زر پہ آسودگی دیگ بہ بنت۔ عکس کش بلال بارے اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔